سنین یاران هاردادیر؟ دئییر، هه، یارا آدامین قولوندا اولار، چیینینده اولار، الینده، دابانینین لاپ آلتیندا اولار. سن نه دانیشدین؟ اورا یارا بیر یئری دئییل. دوزونو دانیش. ائله باشینا دولان، نه ائله‌ییم؟ من دوزون دئییرم، منیم یارام اورادادیر. نه تعریف، ائله باخما. اینجییه‌رم، یاراسی وار اوره‌ییمین. یاریب بؤلوب آپارمیسان. پاراسی وار اوره‌ییمین. پاراسینی نه ائله‌ییم دئییر من. آذربایجان اینجه‌صنعتینه، آشیق صنعتینه، ساز دونیاسینا آغیر، گؤزله‌نیلمز، غافل بیر ضربه دیدی. بیزیم هامیمیزین عزیزیمیز، هامیمیزین قارداشیمیز، هامیمیزین خانلاریمیز، آغیر اوتوران، باتمان گلن، لنگری یئریین، شیرین دانیشان، یاغلا بال کیمی همیشه شیرین اولان، الی شیرین، دیلی شیرین، سویو شیرین، دانیشیغی شیرین، رفتاری گؤزل بیر بؤیوک صنعتکاری، بیر خالق اوغلونو، بیر حاق عاشیقینی مقدس آنامیز تورپاغا تاپشیرما گونودور. بو بیزیم اوچون چوخ آغیر گوندور. اونا گؤره آغیر گوندور کی، 32 ایلدیر من خانلارلا دوستلوق ائله‌ییرم. منیم تویومو آشیق خانلار ائله‌ییر. آشیق خانلارین تویونو من ائله‌میشم. 32 ایل عرضینده آند ایچمه‌یه احتیاج یوخدور، آمما آند ایچیرم. ایکی دفعه گئتدیگیم مکه‌یه، او اؤپدویوم قارا داشا آند اولسون کی، 30 قراملیق آرامیزدا آغیرلیق